هلا والله بال YouTubers، السلام عليكم ورحمة الله وبركاته. كيفكم شباب؟ ان شاء الله طيبين. اليوم رجعت لكم بعد قطعة سنة، yep سنة. اكيد مرت علي ظروف وزي كذا فقطعت ان شاء الله، بس الحين يعني راجع لكم بقوة والعاب PC. ها شيء جديد، وبس حبيت اخبركم اني بعد يعني غيرت اسم القناة الى سكار بعوضة، هذا اسم القناة الجديد. وثاني شيء بعد اي غيرت الصورة، صممها لي خوي راسته، جزاه الله خير، احلى photoshopers يا ولد. الزبدة ما اطول عليكم، واهم شيء تاهت خطاوينا، الله اكبر. خلنا نبدأ بالاستعراض. طبعا بستعرض تصوير حي، فما عليكم اذا صار حادث ولا شيء، سامحوني. هذا اهم شيء تنشيط. ها هذه الحلقة مشوها، يلا بسم الله، خليكم مع الاستعراض. بدونك والله ما اقدر، وحيد ويا الهموم اسهر، اشوف الويل انادي وصوتي يرجع لي، حبيبي وين ارادك لي؟ اذا دار الزمن فينا واذا ضعنا وتأذينا، نروح لشارع الذكرى اللي بفضله تلاقينا، اروح وانطرك كل يوم كنت من الحضن محروم، اروح وانطرك كل يوم كنت من الحضن محروم، تركت عذاب يا غدار بقلبي ما يبطل لوم، تعال وسكت جنوني، تريد تشوفك عيوني، تعيش شلون من دوني؟ تعيش شلون من دوني؟ ذبحني الليل بدونك والله ما اقدر، وحيد ويا الهموم اسهر، اشوف الويل انادي وصوتي يرجع لي، حبيبي وين ارادك لي؟ مثل الايتام واحس بروح انا وحدي، حبيبي والزمن ضدي، عكس الاحلام وحيد وحلمي كنت اجمع، وتفسير الحلم ترجع تقدر شوفتك عيني، وانا ادريك تعذريني، واذا ما جيت معناها نسيت بينك وبيني، تعال الخطر العشرة، تعال وحتى لو قطرة، تعال الخطر العشرة، تعال وحتى لو مرة، ترد الروح وعد تروح تكفى قلبي لا تكسره، تعال وسكت جنوني، تريد تشوفك عيوني، تعيش شلون من دوني؟ تعيش شلون من دوني؟ ذبحني الليل بدونك والله ما اقدر، وحيد ويا الهموم اسهر، اشوف الويل انادي وصوتي. و back يا شباب، خلصت الاستعراض. عسى عجبكم الاستعراض. اهم شيء ترى بهالمقطع قلت لكم تنشيط، ما يهمني ال comment بخصوص الاستعراض، لا، اللي يهمني انه ايش تريدوا، وش تريدوا الجديد، يعني وش تريدوا اني انزل. عادي اطلبوا، وانا ان شاء الله راح احاول اني ذاك الشيء اسوي المطلوب. ولا تنسى ال like اذا حبيت، يعني لان ارجع واقول ان المقطع تنشيط، بس استاهل ال like وال subscribe. اي وصح، شكرا ل100 مشترك. ما ادري ليه انصدمت، 100، هي 100 مشترك، بس انه غاليات علي، عرفتوا؟ يعني قبل لا اقطع كان عندي 16 مشترك اتوقع، الحين دخلت القناة انصدمت، شفت فوق 100، الحمد لله، يعني في تطور في خمس مقاطع. بس الزبدة subscribe اهم شيء، وان شاء الله اوفيكم بالجديد قريبا، ومع السلامة.